ادا هي نصرو چاچڙ جي مينهن به فوت ٿي وئي جو گهر به ڪري پيو آ، جيتري ٿي سگهي ان جي مدد ڪيو. نصرو تون پاڻ ڳالهاء هن ۾. ڳالهاء ها. هي ڇٽي چاچڙ جو ڳوٺ جو چاچڙ هو، نصرو نالو هو. منهنجو گهر به ڪري پيو، منهنجي مينهن به مري پئي آ، هاڻي ويٺو پڌر تي آ. ٻڌي ٻار ئي پڌر تي ويٺا آهن ته نه ڪوٺو آ نه ڪجهه آ. هڪڙي مينهن هئي، اها ئي منهنجي مري وئي. هاڻي مان کي مدد ڏيو ته مان جو ڪوٺو وجهان. منهنجي هنڙا ٻچا، مان جڏو آهيان، منهنجي ڌيء جڏي آهي، منهنجو ابو جڏو آهي، ننڍڙا ٻار آهن، روئن ٿا. هاڻي مان ويٺو آهيان، منهنجي مينهن هئي، ان ۾ آسرو ڪجهه هيو مان کي. هاڻي ڪوٺو ئي منهنجو ڪري پيو، مينهن ئي مري وئي منهنجي. هاڻي مان کي مدد ڏيو، مان کي غريب کي. چلو تائين جڳهه ڏيکاريون تائين جو ڪوٺو ڪري پيو آهي. ٺيڪ آهي، جيتري ٿئي وڃي مدد ڪيو. مينهن به هئي جيڪا هڪڙي، اها ئي فوت ٿي چڪي آهي. ننڍڙا ٻچا آهن، جڏو آهن، هاڻي مان ڪاڏي وڃان؟ ها ته ڏسو گائز، جيڪو آ منهنجي جڳهه ڪمرو هيو جيڪو هينئر ڪري پيو آ. هاڻي هن کي ويهڻ جي لاء بلڪل جاء نه آهي. ٺيڪ آهي، ننڍڙا ٻچا ٻار ويٺا آهن هتي. هي جو ڪمرو جيڪو هيو ڪري چڪو آ، جيتري ٿئي هن جي مدد ڪئي وڃي. هي ڪمرو هيو هتي جيڪو هينئر ڪري پيو آ. ٺيڪ آهي، هاڻي جيڪو کٽ تي هتي سمهن ٿا پيا پڌر تي بلڪل. جو جي مدد ڪئي وڃي غريب جي. ها سائين، هن جا ٻچا آهن، ڇوڪرو مان هٿ ۾ آ. ٻڌي کٽا پائي تي پڌر پيو آ، تو مين به هئي، اها ئي مري وئي. ۽ بي نظير جا پئسا ملدا ها ته اهي جيڪا ڏڪرا هئا ته اها به وئي هلي، اها ملين ڪونه ٿا. هاڻي مان کي مدد ڏيو ته مان غريب آهيان، مسڪين، ننڍڙا ٻچا آهن، مان جڏو آهيان، منهنجي ڌيء جڏي، منهنجو پيء جڏو. هاڻي ڪاڏي وڃان مان؟ پوء هڪڙي ۾ اهو ئي مري ويو، گهر ڪري پيو آهي. بلڪل، تان ڏسو ننڍڙا هن جا ٻچا هتي ويٺا آهن. جيڪو جيتري ٿي سگهي هن جي مدد ڪئي وڃي. اسان سنڌ رهواسي آهيون. ٺيڪ آهي، ايترو نقصان ٿيو آهي هتي، مال مري چڪو آهي ته تان کي نمبر ڏنو وڃي ٿو، ان نمبر تي رابطو ڪيو. نصرالله چاچڙ، ڇٽي ڳوٺ، قاضي وار، نيئر عادلپور. نصرالله چاچڙ.